em bi bername dengê xeribiyê, em îro li Erîwanê li gel kesekî ku hûn hemû nas dikin û jî hez dikin, em li gel biriz Osman Baydemîr'in, şaredarê Amedê, ku gelekî xizmetekî pîroz û xizmetekî mezin kir ji bo gelê me. Û biriz Baydemîr ku wek hemû jî dizanin kesekî ji miletê xwe hez dike û keda xwina emirê xwinê 43 sal ji bo miletê xwe fikirî û ji bo miletê xwe difikirî û dike. Îro jî hatiye Erîwanê, hatiye Ermenistanê li paytext Erîwanê, em îro rast hev hatin û va 3 roj hatin vê derê ji bo karê miletî, ji bo xizmeta milet û karê ku li vê derî şopandin û karê kirin. Em hindikî li ser wî xeber bidin, lê armanca me piranî em ê li ser karê di navbera şaredariya Amedê û şaredariya Erîwanê de. Ava 4 sal e ki têkiliyekî heye û karekî tê kirin, em ê piranî li ser wî karê xeber bidin. Û beriya ku em ê xeber bidin, em bi kurtasî bêjin ji bo ku temaşevanê me nas bikin. Em dixwazim biriz Baydemîr nas bikin ki em kurtasî ser jiyana wî jê me bisekinin. Em dibêjin biriz Baydemîr tu ser seran ser çava hatî ku ez bextawarim û îro bi hemwelatiyekî xwe rarûniştime û bi taybet kesekî weke we hesret û me hûn di televîzyona de dîtin îro hûn kêleka me ne. Û ew fursetî ke destê me ke em îro hindikî pirsa ji we bikin û karê ku we kiriye, xizmeta ku we kiriye, radaya wî çi ye, em hindikî ser wî xeber bidin. Lê beriya ku em ser wî xeber bidin, em divin bi xêr hatin û em hindikî te nas bikin. Xêra xwe dilê we be, çavê we ser gulabe û çavê we her ronî be, dilê we û dilê hemû temaşevanên me herî her şad bi, înşallah. Spas dikin. Beriya her tiştî ku niha li Erîwan, ku gelê me yî Kurdên me yîn li Erîwan, Kurdên me yî Êzidî biraderên me, ez dikarim bêjim çawa ku hûn li xeribiyê ne û bi hatina me hilma bajarên Amedê, hilma Bakurê Kurdistan, ku heyek ji me hat me xwest ku em bînim Erîwan û her wiha ez jî dixwazim ku ev xeribiyê bi we re parve bikim. Spas dikin. Bi rastî jî dengê radyoya Erîwan, ew kesê ku di salê me dane, ew kesê ku kirinê me, û kesê ku bi salê xwe ji min navseretir, xweyî tesîrek gelkî mezin e di dilê me de û di mejiyê me de. Ew sewtê ku ji radyoya Erîwan derket bi pirahî, sewta Kurdê me êzidî yên Erîwanê bûn. Rast. Ew yek niha ne li jiyanê ne. Rihê wan şad bi, ciyê wan bihişta Xwedayê şev roja bi, ciyê wan bihişta Yezdanê dilovan bi. Ez dikarim bêjim ew dema ku Kurdî, Kurdatî qedexe bû û ku mirov bi zimanê Kurdî û stranek bêje dahata cürm kırın. Veka milleteki duvarı çanda xuda, duvarı zamanı xuda, duvarı hınarı xuda. Be hülm ma bu. Dengi radyo Erîwanê bi taybeti bu bu hülm ekşi bu me. Bu kısmet kümün radyo di. Bu kısmet kümün gündi kurdi me yeyin ezidi min di. Ez bu mimanin ama. Min xwarina wan, çaya wan, kahve wan da xwar. Bakın bakın.
Hacem. Çağır, baş inşallah. Ben başım. Hacem. Şala. وکی هم گل دریج نکن چون که وقت جینده که ساعت ششوشی حوال بایدامر گره آلیکا یکی دا خبر ده دو جی به یرگیر میدیا تلویزیون خبر ده تامین هم ویدره دو ناگره لی رو جی به آلیکا یکی اونه دیسا ببینن ورنم گلی بنده حوال بایدامر ویدره حوال اسماعیل بشیک چیم کی جان تمامی امر خود دوی شورش را کرد و کردستانه به حوال بشیکچی گلک جارا بنا ملت ما حاطی روشتاندن جی حبس دا و گلک کار و شخل باش کریه ای رو جی دیسا به ملت ما رای به ما رای ام بنا ویه که گلشانه ام دویجن تو خیر حاطی سر سرا سر چوا حاطی بریا هر چشتی جبونا میوان حزیا و جبونا گرمایا و مالا و هزار جران آوا با ستارا خدا لسر همو مال باته می بی ستارا خدا لسر زاروزه چه بی بی نیاز و همو حوالو ها گرد می براستی جی سه سالا بیسته مین سه سالا بیست و یکمین که امیجن یک آسره که زیده تره مخابن ملت ما دناوا تاده، دناوا ظلم، دناوا زوره او دناوا فرمانا دا جیانا ما بردوام مخابن لی اف گوتنا جی هاتی اثبات کرن که لدجی فرمانا، لدجی کمک جیا لدجی ظلم و زوره جیان بخو برخدانه برخدان جی جیانه هر چوان مظلوم دوغان و همو شهیدن کردستان اوی ریچه اوی ریل مهمیه بکر ای روحو که امبیجن به سربلنداهی لهر چار آلی جیهانه دویلان که ام دکارم به ناسنامه کردی به زمانه کردی که امدکارم بگرن و امدکارن نها ای رو لبه داره دست خونه براتی دریجن برای خو کیای خو رونک بره خو بکن بریا هر تشت او بکدو برخودانا شهید کرد کردستان پیکاتی به دستور او از بشن خو لبر همو شهید کرد کردستان تبین اف ست سالا پاشین مخابن بو ست سالا کمکجی آخا مزوپوتامیا آخا کی پر چاندی پر باوری و پر گلری
مخابن کم کجی پیکانی حکمت عثمانی دولت عثمانی فکر و رامان ایدولوژی اتحاد تراکی فکر و رامان نیجانس پرست به کی معنی میلیونک ارمنی برادرین مه جیرانین مه هاتن قتل کردن سوریانی ها کسا اف جارا هفته و چارا یکو فرمانا براین مه گله مه کرد مه ازیدی که فرمانا وانده تخیل لی به ایزن و قوتا خدا به ایزن و قوتا خدای شب و روژا او یزدانه دلوان او نیجاست پرست و ابسر نکف و ابسر نکف هست می مروواهی ویل همو جهان بلا که روش روش تاف روش شمس که هل نه ما ممکن روش رو نایی بب نخیر نخیر نمکن ایل هم ویلوی آخا قدیم و شمس هلی اولین رشو تاری و سر آخا مه بچن او بحار بگوره نها برخودانا کوبانی پرستانا شنگاو برخودانا روژاوا مزگینیا بحارا ولا تحکیده مهمیا هیویا من رجا من بانگا من لگلی مه یکمین ام جوارا سپاسدارن ام جوارا دیندارن جبر خاطر که و او زمان شیرین که نها از پید آخفم او میراسا ویه او بکدا وی حاتی ایرو کردین من ازیدی جبر که اولا ازداتی بوی زمان حاتی پرورده کرن او بویه بنگها پاراستنا زمان کرد کردستان بویه بنگها پاراستنا چاندا کرد کردستان ام جواره دیندارم یادو ام مخابن مخابن دناوا جیانه که گل که ده جوار ده در باس بو لی باش ام بزانبن که ولات کردستان ولات که دولمند تو گوتنه که مانیا مه هیه ام فقیر آزادین ام فقیر آشتین که آزادیا مه که آشتیه که هبل دولات مه ملت مه گل مه و ببن دولمند هری جهان او یاسسیا ام دجمنانتیا تم ملتی ناک ناخر ملت ارمنی برادرین منه جیرانین منه کلیوه منن ام به هفو را بشین ام دکارم به هفو را بشین ملت سوریانی، آسوری، عرب، فرس همون ملت را ام دکارم به هفو را بشین دجمناتی همه به تو ملتی را نینه ام یک تشتک تخواست هبونا مه آخا مه ناسناما و نتاوا مه ور ناس کرن به قبول کرن ام جوکا هر ملتی که لسر آخا خو کارون جیران خورا جیانه که برومت بدم مشان هر وها پاشیا هم متنگایا به ایزن و قواتا خدای شب و روژا خدای عردو عصیمان و روناهی به و پیشیا ملت مه کرد جی روناهی به بانگا منا پاشین به دستور برادرین مه کنها اوکات و روشن بیر برز روشن اصلاً جنها به مرعی او براستی جی ده وقفا اسماعیل به چیشتی دا آواکرن اوی دا خودی که دکی گلتی مزنه او به طایبتی جی که مجن او جنوسی دا که بسر سر کرده دا هات جی شخصی ده کال حیانی درسم حیانی که مجن شنگال حیانی همو دورین کردستان ادکار مجن سر
خباتك مزن كري و ايشو كدرا ملت خوشي تمي دهيم ده دلي خدا كو امجن دهي جيان ده بانغا من اف ام ملت كرد كردستان ام خوي پر باورين ملت مدا سنی هی سرسرا سرچاب مسلمان هی سرسرا سرچاب کاکایی هی سرسرا سرچاب رگن اولی ازدی هی ازداتی هی سرسرا سرچاب هیله کی من باسکه کی من ازدی باسکه کی من کاکایی علوی باسکه کی من سنی باسکه کی من کنبجن لایک لي ام همو ام همو يكملت ام كردن ام ولاتي كردستان كو ام يكتيا خو تك بينن ام او تشاق ببن خوي ماف او كو او مش بلا بلا بكن هناك جماعتكن علوي هناك جماعتكن كاكاي هناك جماعتكن سني ام ايش قوات بكم شخو مقصد ومراد وانجي يكشيف مقصد مراد وان یک جیجی که ما جا آخام در بخیره داشت که سمبولا سمبولا کم کجیه داشت که سمبولا قرقرن مروواییه بالا خوب دنه هیرش آخونا هری مزن او یا یکسر پیشی شنگال چما که شنگال رکنه چاندو باوریا مه زمانه مه رکنه ناسنامه کرد کردستانی دخوازن کوک شغلی را کوکا مه ام ملتا کن ملتا کرد کردستان لشاقه مه پر شاقه که مه بسونی به شاقه که مه علاوی به شاقه که مه کاکایی به او دارا مزن که دبنه ویسیا نتو دا دبنی ویسیا آشتی خوازده، دبنی ویس شمسیا آزادیه ده، انشالله امکاروون به هفو دوره جیانه که به دزی مدری پاجا دگرد، باوه مه کاله مدری پاجا دگردن، به دزی گوه خوددان دنگه رادیو اریوان، او وان سترانا، او حسرتا ولا، او حسرتا آخ، او حسرتا ملتک، او مه مزن کر. اون هاجی ازن ناوروکا لبرومت بدل مشاند جبومن اف روجا ام روجا روجه کی دیروکی براستی جی ام بسترانن اریوان دنگی رادیو اریوان مزن بون ام وان سترانن او گاوا قدخب ناوروکا وی چاندی اف گندا اف دوره خودی که دکی گلتی مزینه او بقاسی کداوه قدر و قیمت وجی لهر چار آلیه کردستان او دل کرده ده هیه ادخوازم ویجی بینیم زمان هزار سلاف جه دل کردستان جه باشارن آمج باشارن دیار بکر جه باشارن تیگرانا کرد از نها پشکشی ویدکم او هر وها برادرک می ارمنی که هم جیرانه هف دوسته هف برای هف که گافور جنها لگل میه و از جار دا سپاسیه ویده کمیم جبونا میوان حزیه و مالا و حزیه جاره و قصورک می هبو جی جکرم آخور را عفو بکن اف جاره یکم من که استیم ویجم استیم لی انشالله وی بقسمت امین جی ساوره امین دی ساوره زور سپاس ساعت دو خوش کلیا کت خوازن آزاد کن. لیا آنها هدنا خوازن نفتی ببین هدنا پرا سوادشته باش که. از گله دریش نکن، اونکش خیر هدنا، اونکش سرسره سرچاو هدنا. هوا باید امر. ایرو دیسادم هوا خب نکه شوی بو که ملت ما ویدارید خواستن اون بدی تانا و شکر ایرو اون بکیه خو هدنا. اون خیر هدنا سرسره هدنا و هوا برا هدنا سبتای برا یا دودان به یا ده ها به یا پانزده بیستا به خیراتنه از وقتش کاجی جبا من
براستی بریاکو از بمرم مدخص از وی پیک بینم شکر بو قسمت من پیک هانی لی از هیوی دکم که او نجارا پاشیم بین ام جار داورد هر وها جیان مخابن تالی توجی تدهی مخابن پاشا روژا ملت کرد و کردستان گل که سرم جانم لی هر وها گواک مروف پاشا روژا روژلاتا ناوین آن لآخا مزوپوتامیا دنره مخابن تاده ظلم زور بسره گل که گل آدهاتی هر وها گل هری قدیم یک جه گل ارمنیه گل سوریانیه گل کلدانیه نستوریه مخابن کمکجی لوی آخی پیکاتی و او کمکجی 1915 کوای 100 سال تسرا در باس بی لی هی برین ناتی در من کرن سدمی حاطن نامه یک جیجی او برین 100 سالی ام به هفودرا در من بکرن ام به هفودرا پیش روشه کی روناهی آفا بکن گلو مروی کارو چی بکن سرویه کی دوستانیا گلی کرد گلی ترک گلی ارمنی گلی فارس گلی عرب او دوستانی مروی چوا کارو آفا بکن چی بر خاطره که دو دجمنانتیا گلان دا خیر و برنینه او پیکانینین که دو دیرو که دا مخابن پیک هاتنه لازم که بدیه هر تشتی مرو وان پیکانینا شرمزار بکه او دو وجدان خدا او به وجدانیا 1915 مرو شرمزار بکه او روپلک نو مرو به حفظ رفه بکه هر وحا وقت که جنابه ویش دزانه او گلتی تماشمانه ویش دزانه باشارین آمده باشارکی ده 1000 سالی ده کولا میویده ده کچی ویده ده همو برجیم ویده ده مزگفتی ویده ده دیری ویده ده خان و حمامی ویده کدا ملت کرد کدا ملت ارمنی کدا ملت کردن می ازیدی کدا کردن می علوی کدا همو گلات دهی خویدانا انیا همیات دهی مخابن پنابری مخابن کمکجی ادکارم بیجم آخا میجی زوا کر جبر خاطر که پر چاندی پر زمانی پر باوری دوله مندیا آخه کی گوه کمروف دنوا باخچین گلادا دنوا باخچین ناسنامه و چاندادا مروف هنک چاندا هنک زمانا بکشه وی رود بمینه گواکو گلی ارمنی گلی سوریانی چون براستی ام فقیر کتن وکی دارا فیکیه بیرنگ بیرنگ ام فقیر خستن وان آشتی بخورابر آشتی بخورابر لی تشتک از خوازم بینم زمان کمجاره کدنی بچه به سر خودی و جارک دینه جی من ایمان پیهانی که او ذهنیتا که خواست آخا کردستان که ولات هفپار بو ملت کرد ارمنی سوریانی کلدانی مهفدورا تشیدنیا خواستن بکن یک باوری جوه که جی ملت اندنه قرکر دورا او خنچرا او شورا ایتان او تراکی که 1915 دا قرا ارمنی هانی او شورا ده 1925 دا ده سرهلدان شیخ سید دا سر کرده پیهات شکرد
او شورا اتحاد تراکی ده 1937 دا لدرسم قرا کردهانی جنوسیدا کردهانی او ذهنیتا اتحاد تراکی بو ذهنیتا کمالیزم اول کرده سفری جبو یکی ادبجم که ملت این کرد دزانن جنوسید چی ملت این کرد بزانن پنابری چی؟ 4000 گنده مه ده ناوینا 4 سالا ده هات خرا کرد. 1989 او نابرا 1994 به که مانی 4000 گند هات شد تاد. ام ده آخوا خودا بون پنابر. انفال لکردستان باشور 200000 انسان می هاتن قتل کرد. حلبچه هر وا اوگو گاوا که امل سیستما لرژیما باست نر صدام ش موسوله ش کرکو که کردا بار کر دا آخا خودا دا آخا ویدا ویکر پنابر ش بر خاطره که او آخا بیک کرد بکه رژیما اسات هرما کو کرد لیدشی به تایبتی جی پترولی کرد جی درخست کرد دزانه کو که مروف جوالات خوب زور و زخته درکه به چی وم باور بکن او ذهنیتا اتحاد تراکی و او ذهنیتا کمالیست که گله که جوالاتی وی در بخینه او ذهنیتا نها ذهنیتا ایشید بخوی بالا خوب بدنی هیرشا هری مزن او یا یکم او جنشگاو هیرشا شنگال کرد خواستن که شنگال گشتکی بقر کرد بترقن او شنگال جکردا خلاص بب بکن آخه که دنی چما جبر که شنگال جبر که گلی می باوریا خو ایزدی گلی کرده که باوریا خو اولا خو ایزدی او رکن چاندو زمانا کردو کردستانه او کوکا زمانه می کوکا چاندا می کوکا خلقا بلده کرده خواستن کوکا مکور بکن کوکا کردو کردستان کور بکن دوی واره داشی گاوک مروف به وی چاوی دیده نره مروف بیتر 1915 فهمده که و گاوک مروف 1915 فهمده که مروف بیتر هیرشال سر شنگال و هیرشال سر کومان فهمده که چما یک گوت نکی چما اردوغان دخوازه که کومان جی گل والا بب ادوی فرمو وای 120000 کس هاتی دهی مامون چه دخواستن. مقصد و مرداوی که او 120000 کسی که هاتی شون و نگرنج بر خاطره که او آخا ایدی نبا آخا کردو کردستان. بانگا من او بانگو که انشالله وی کوبان رزگار ببه هم بو گلمه کوبانی بچه کوبانی. شنگال وی رزگار ببه هم بو گلمه شنگالی بچه شنگالی جبر خاطره که گواک مره جوالاتی خود در کفه ایدی زور و زحمت ببه کمروف شون و بگر ولاتی خود مگر که کس دی لوی باشاری به حسرت باشاری خود جی 3 سال در باس بیه کالی وی جا آمده یه آنجی باوی وی جوانه یه به حسرت ولاتی خود دبی گلو روزک بله قسمت از کارم شون داورم جیان خور بدره بعد دوام بکنم. دخواست یک مروایی ها نه سیاسی. برس باید امریکی جبر کم مال سر شنگال و مال سر وی انفالا کو 2004 داد دست به کری بتهیبت مال سر از دیم وی داری مراحت کن شنگال والا بون ها هاتنن باکور و باشور در جدی
روشان مراق دکن هم کانج مرا روشان کی باز مخابن اف فرمانا فرمانا هفته و چاره مینه لی برا برادرن م کردن می ازدی برا باش بزارمون که هشمندیا کرد و کردستان نیابریه پارادیگما که نوهیه هشمندیا که نوهیه هر ایرشه که بچه سر ازیدی برای برادرک می کردن ازیدی او ایرشه دچه سر 40 میلیون کردی برای او باش بر بزانی همو کردن باکور نها دریه دل خو دریه مالا خو دریه درفت خو جبو برادر خو وکردن ده دست پیکه دا 6000 کس بون میوانین طیبتی بون میوانین آمده و میوانین شاردارین می آمده به دستور و اسپاسی خوشی جه همو شاردارین می آمده را و همو شاردارین می حرمی را دکن که تشتی که جده سوانتی براستی جی تخصیر نکن و به دستور و از خواستم سپاسی گل می باکر بکن که براستی جی تشتی که جده سوانتی تخصیر نکن و هر وحا جه هر چار هیل جیهان کردک لید جی پشکری یا آبوری پشکری یا زخیره پشکری یا جلو جاو نوین تشتی کش دستی کیتی براستی جی تخصیر ناکن تکو تنی ده عیدا قربان دا قاسک از زنم جبو آمده نزیم یعنی تلیون اکی پشکری حد دایی جبانا شنگالو و جبانا برادر میگش کوبانی هاتی تو کتن دوی عیده دا یعنی که گوره باوری قربان تی شرجه کرن او قربان قربانا ناتن شرجه کرن پری وی دان کم بجن شارداری قیاسی پرف شاند. قیاسی اوی شاندن جه شنگاله را یعنی او توی معنی که براستی جی هشمندی اک نوه نها گلی کرد ام گش بفتراد بجن که راست هیلک مه اجدی باوریک مه اجدیه گل مه هنکش مه کمش جن اجدیه سر سر مه سر چاوی مه هنکش مه گل مه علاویه سر سر مه سر چاوی مه هنکش مه گل مه کاکاییه سر سر مه سر چاوی مه هنکش مه مسلمان سونیه شافیه آنج حنفیه سر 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 چاوی لی ام یک ملتکن یک نتوکن و یک ولاتکن کردستان کرد کردستان شبو یکی لازمه که همو باوریه مه دولمندیا مهیه دولمندیا چاندا مهیه دولمندیا جیانا مهیه او هرشاک بسری بسری ازیدی داوره کردی ازیدی داوره او بسری مداته او هرشاک بسری برادرین مه کردین مه عراوی داوره او هرشاک بسری مداته بسری کاکایی داوره او بسری مداته ایدی او کس نکاره مه به باوریا مه بگه دجمنی مه کرد ایدی به باوریا خو نابن دجمنی ایو دو کسی نکاره دوی وارده بسر بکیفه دوی وارده جه از خوازم کیف خوشی خو بیرم زمان که اف پارادیگما به برخدانا اف 30 سالی پاشیم پیکا ات کارم بجم که اف هشمندی اف نیرین نیرینا که بکدا 30 سالی بر خودانا 30 سالی هاتی داین بسایا سریوان او جه شیخ سعید اکال حیانی سعید رضا حیانی مظلوم دوغان حیانی ساکینه و حیانی او شرمانه که لمخمور لشنگال لکرکو لکوبانی شهید کتن از بش نخل بر وان همیت دوینم که ببر خودان وان اف هشمندی پیکات و ببر خودان وان اف هشمندی اید به پراتیگ این جیانا گلیمه هنها تن برام هنده که شغله وی که برام او بکن هنها تن و سردانا گلیگ جیا کر و کنفرانس تا انجام چی بود؟ بریا هر تشتی گاوا که تکیلاتی او دانو سندن نیم به گل جهود دورد که به
گاوا گل جهفدو درد که هه، هفدو ناس نکه، جهفدو درد به غریب. گاوا گل جهفدو درد به غریب، مخابن پشتی غریبی، لهنک دبرا دشمنانتی آنجی خوف چه دبن. آنجی انفورماسیون نرست دبه وکا زانین. و او انفورماسیون نرست دبه بنگاه پولیتیکن چوک. هر وها که گلکی ارمنی نحال دبر جیهانی هیه که دکوم که جیا 1915 دا برپرسیاریا کرده دبین. و اف بیو وکا که امبیجن نیغی نکی. براستی جی او کسی که او کم کجی پیگانین او کی بون؟ حکومت حکومت عثمان دی. سلطنت سلطان خلیفه. بدیار یا بدیار اوان. کی پیگانی لحرم کردستان؟ آنجی لحرم کردو ارمنی و سوریانی به هفت داده جین. کی پیکانی؟ آلاین حمیدیه. حمیدی آلایلر. حمیدی آلایلر ده کی هبون؟ کتش مپرسی چه ته هبون؟ او یک ایدو دیا. گلو حمیدی آلایلری آنا لکردستان باکور هی تونه یه؟ کتش مپرسی هی. سیستم کورجوتی بردوامیا سیستما که همیشن همین دیگه آلای داری. دوی واردا راست که همیشن هنک جباو کو کوالکه مه بون شدیگه وی پولیتیکا کرش. ام میراس آوان کبوناک. لیجه هنک جباو کاله مه لدجی وی پولیتیکه درکتن لدجی پولیتیکا کمکجی درکتن اوانجی بدل دا. ام کالتی آوان او میراس آوان قبول دکن ام میراس آوان دا پاریزن. دوی واری دا لازمه که همو جیهان بزانه بکه ام جی بون مغدوره وی کمک جی. برای امی ارمینی جی برا بزانه بکه او چوا مغدوره وی کمک جیهنه ام کرد جی وها مغدوره وی کمک جیهنه و او شورا که ام بجن بسری وان شکر او شورا لما زفری ناجی ناجی سری مجه دکن. جو یکی دهب ملت مظلوم لازمه که دقادا براتیا گلادا د نیرینا براتیا گلادا ببن دوستی هفتو. اف یک یادو دیا او کمکجیا که ده 1915 ده پیک هات اوی که کمکجی پیک هانی به شخصی خواه نها کسی وان جیانی نینه. گلو مروف دکاره گله کی که نحال جیانه مروی سوشتار بکه. کتشمه بپرسی او کسی که ببیجه از وی کم که جیه شرمزار دکم و از نشیرگی پیکانی نوی کالی خومه مروف نکاری گنه وار بکه. مروف نکاری گنه وار بکه. دوی واری دا لازمه که برخودانا مه مشا مه لهمبر گله نا لدجی گلان نا لدجی سیستمی به سیستما عثمانی ایتا تراکی تشکیلاتی محسوسا لدجی وی به نکو امبجن دجمنانتیا ملتن کرد ملتن ترک ملتن عرب ملتن فارس ملتن ارمنی ملتن سوریانی به دجمنانتیا گلا براستی روجلاتا ناوین گلک تفکشاندی گلک بردل دای لازم وی دوام بک. لازم بک وکا کو پارادیگما حرکت کرد پاریزه لهم مروجات ناوین ام بنگاه براتیا گلا آبا بک. سدما حتنا می یک جیشی جبونا پیش روشی که ام جی زارکی خورا زارکی کردارا زارکی ترکارا زارکی ارمنیارا زارکی عربارا ام دجمنانتی میرات نهیل میراس نهیل ام آشتی میراث بهلن. لیش بو خاطره که ام آشتی میراث بهلن لازم که پیشی ام آزادی آفا بکن.
که ملت کردی لآخه خو لولات خو آزاد آزادی ملت کرد لرجوای کردستان لباشور کردستان لباکور کردستان لرجنات کردستان وم باور بکن وی ببنگها دموکراسی لهمو ولاتن رجلات نافی دوی وارداجی ری کی دورو دریشه ری کی زحمت لیوالکه کو جیهان جد جمنانتی پرکشانتی وکی دنیجی ری از نابین لازم که ام جبونا وی پارادیگما نو براتیا گلا لیب آزادی و گردائی نک ام تسلیم دولتا نخیر نخیر شخو سه ساله اف ملتا برخوادانا آزادی ادک لی ام گلا جه هف دورا نکن دشمن برا گل ببن دوستی هف دو نیرینا مه شر مه از اشکره بشن شر مه لدجی دولت نجاز پرستن لدجی فقر و رامان نجاز پرستن ین کمکجی پیکانین شر مه برخوادانا لهم بروانه نه لهم بر تو گده کی او دوی وارده جی تفاقا کرده گواک منورش اریوان دنره براستی جی قوه تا هری مزن پشتا هری مزن پشتا هری مزن مخابن کیمانی هنه کیمانی چه بونه منور جوان کیمانی ها شیرت بستینه لی منف پیش روشه بنره هر واها او پیمانا کل دوهوک پیک هات انشالله او مزگینی آزادی کرد کردستان که حزب کرده نه شرط لکردستان ام ببین یک حزب که ناخر یک پارتی که ناخر برا دو هبه ببین برا سسی هبه برا چار هبه برا پنج هبه سر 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 چاوا همو حزب همو پارتی خزمت ملت لی او همو پارتی او همو حزب لهمبر دجمنه کرد کردستان لهمبر دجمنه آزادی کرد کردستان لهمبر دجمنه مروواهیه وکا ایشید نه تنه دجمنه کرده کرده سانه او دجمنه مروواهیه یه که امکارون ببین یک او گله خوب پارزن آزاده گله خوب پارزن رومت و شرفه گله خوب پارزن دوی وارده ام ببین یک او انشالله او یکی تی که ام بشن پیک هات او نهاجی توش کیجا کردی بمپرسی بوی یکی تی شاده کیف خشه و خوب جدو بقوتر دبینه از هیوید کم که او ماهیندم ماهیندم تیبت دست بی که داشت گود دو هزار و نهاتا پروژه ای که هم پیش دهاتن نابرا اریوانی و آمده دا شاردار اریوانی و شاردار آمده دا نو هر دو شارده تیکلی که براتی به دوستانی اکی و پروژه که دا پیش خستن دوی پروژه دا هر سال گروپ هاتن چون جعالی هیلا آمده دا وکی او کلیسا مزن ها چه کرن و ورکی دیجی سرناو آرام تیگران اکادمی هات وکرن و گلک تشتی دا برچاو هاتن دیتن لوی هیلی سومت من ندید به تیبت بریا که تکیم نوانا این پروژه این فکر که ها چه ها فکر چه بو و ودس بکر انجام چه بو ام ملت من که یا مراقب که تماشوانی من دخوازم سه سرم سه چای من هر وها که دهران سروب گرگوس لگوری دلی من میراتا میراسا هری مزن یک شی یا باشار نامه دی و هر وقت شرادانیان باشاره نمیزن آمده لگوری پارادیگما سیاست همه جهمو اولا جهمو باوریه را حرمت داره مه مزگفت احمد خانه آوا کر نصر ناوی احمد خانه آمده من مزگفت آوا کر مه لسر ناوی پیر سلطان عبدا لسر ناوی سید رضا ل آمده مالا جم خانه
آواکرش بو کردن مین علاوی و هر وها ما دیرا سوب گرگوس رستوره کرد که جاردا دنگ چان و دنگ ازان دکه به ناوه هفدو و کنبجن براستی جی اف هر سین باوری دبن دولمندیا باشار نامه دی اف پیکانین ها نیرین اکیه پیکانین ها پارادیگما اکیه کتکه به جیانه و هر وها ام بوان پراتیکی خود بوان گاوه خود لهمو روشتا ناوین دی بشون که ام دکارن بیلی رنگه بشین جه همو باوریین روشتا ناوین جه همو ناسنامه روشتا ناوین را ام دی بشون که اف جیانه که نو ممکنه ام دکارن یا پیک بینن لی تنی نب بود افکی تنی نب گوتن کرنک باو کالمه دی بشن کرنک شه هزار گوتنی چه دره دمام قیم نکر جبو کرده من ازیدی جی لازم که ام درگاه اکی زیارت اکی ایلهیم لآمد و بکن و از باورم حواله که ما آلا خزمت مدادست وام او حواله ما یوی پیک بینن هر وها از شاردارین بریم از ما بجم میکم از یه بریم یه بریم از واکنو دو بجم لی نها از ببیرو باورم شاردارین ما یین باجارین مزن یین آمدی چاوا کو مه آلش دست حواله خستند آلا خزمتی و مهانی آستکی مستر و مه آلی دا دست حواله خو حواله مه جیکش آلش مستندنه وی بین دستایی که هری بلند ویش مه بلندتر بکن ویش مه مستر بکن از دوی بیرو باوریه دام دوی واری داشتی اف پروشه کن دست بکرنه وی به پراهی و وی گشتر جهیل شردانی مده جهیل حواله مده وره پیکانین جبر خاطره که هشمندیه کشمندیه جبر خاطره که پارادیگما یک پارادیگمایی جبر خاطره که ام همو اولاده ملت خونه اولاده کرد کردستان دیوی وارده خبات دیپلماسی هنک وقت خوازه و هنک صبر خوازه و جا جانا مروف بکفچی ام بدرزی بشوجن مروف بیرد کوله ملنت کارو بشه که ام بجند روشه که دا ام انجام بستین ناخیر لی ادکارم بیجم که رستوراسیونا دیری لوی دیری تحصیل اکی گلکی نزن کری گلکی نزن بکری و مروف ایدی دکارن دریه همو کسی خی بمیشن ام هاتن و ام ده فکر و رامان خدا ام سامیمینه یعنی کس ایدی نکارش کردارا بیجم ناخیر و وند نیرین خود نه سامینه نه سامینه و پیکانی نمیج اف کرن نمیج اف اف دست پیک کی دوی وارد لازمه که هنک زیاد تر ببن و دو خبرات دیپلماسی داشی ملت مظلوم ملت بریندار لازمه که آلگری هم دوبن پشکری هم دوبن اف آلگری و اف پشکری نه معنا جمله گله کلی نه خیر لی تی وی معنی که ام برینا هفو دو دزانن برینا تچه به یامجی وک یا تی و ام دکارم به دست هفو دو برینا هفو دو کوین بکن برینا هفو دو درمان بکن مقصد یک شیجی اف بو لی ادکارم بجم هی دست بیک هی اف دست بیک به پروژه بگاف بگاف وی بردوان به هر وها یک نیرین اکشی باجاره آمدی باجاره دیار بکر ناوند چاند هنر دولمندی بزرگانی رجلات ناوین لازمه که امیسیون اک واکنو رول اک واکنو بدن باجاره آمدی و هر با باجاره آمدی لازمه که به اریوان را به تهران را به بغداد را به هولر را به کامش را به شام را به لبنان را به باجاره جهان را خودی تکراری و خودی پرب. افجی که می‌شن اف هاتن آنجی اف خبات جی یک جی نه خبات شخصی من خبات ناوی دیار بکره ناوی عملی خبات رولاوی و از باورم اف رولاوی جی اف آلاوی جی جهل شاله دارن مدا و بر سر بلندی و بر سر مزناتی و
بینن آستکی هری مثلا دا آخری دا که برکو هم پیوژوت حموجی نرخان دا آخری دا گوتنه که تی که هبه دا می گوتنه تی داوینج بجون برنامه آقا بداوین همو تماشوانن مه همو خوشکو براین مه پاشیا تنگایا ایلهیم فری لبوی شرطه که ام خبات بدن مشاند بوی شرطه که ام به هودرا به اتفاق و به حس کرن بن بوی شرطه که ام پاشا روژا خوش بیر نکن ام رومت گله خوش بیر نکن او کتکار گله خوش بیر نکن ام بخبری ناتن افروش بسایا سری بردلا بسایا سری شهید آمادن افروش اف گره تو جانش بیر کرن ملت کرد و برخوادن ملت کرد نهال رجلات ناوین نهال جیهانی بوی هیویک بوی هیویک لازم که ام وی هیویه مستر بکن لی ام نبیجن وای مه دنیا آواکر ناخیره ام قوات خوشی بزانه بن لی ام قوات خوشی باور بن ام نگه خود گوره لحیفه خود ریش بکن لی ام بزانه بکن لحیف لحیف همه یا کسی وی ندهی مه ها مه بکه ده سری خود بخویدان عینی خود ببردل خود بجیان خود اوی گلی بخود استندی از باورم پیش روش رونیه و پیش روشا همو تماشوان من رونی به و انشالله آزادی لپیشیامه انشالله اتفاقا که دهوک و به بنگه آزادیا کردستان و به بنگه آشتیا روزات ناوی ام سپاس دکن و وقت خود دامه و دلی خود مرا پار کرد تماشوان هیچ از بیاجی بیجم که از بیاجی دویجم از بختوارم که ام مرور رو نهیم و دلی خود مرا پار کرد و جی گداری کرد از باور که می بگوره دلی و به و ام دویجم بمینند خیر خوشی را لباجار اریوانه لارمنستان